وچ کوئی شے پئی کھٹ میں یاد آ۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں، کہیں ثابت شے کوں کہیں ویلے لڳا کہیں جا پٹ میں یاد آساں۔ یا شام دے ولدے پکھیاں دا ݙٹھو کہیں جا جٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ واہ، واہ، واہ۔ میرے استاد محترم سئیں شاکر مہروی سئیں دا بند ہے۔ اے انہاں دا فیض ہے جیڑھا اساں ایں مقام تک آئے۔ سینکڑیں دی تعداد وچ اپݨے شاگرد چھوڑ کے ڳئے۔ اتے خوش قسمتی اے وی ہے ساݙی کہ ایں پروگرام دے وچ ساݙے استاد زادے شاکر مہروی سئیں دے فرزند موجود ہن۔ میں ہݨ دعوت ݙیساں سٹیج تے سئیں عمران شاکر مہروی سئیں، سئیں عمران شاکر مہروی۔ وعلیکم السلام۔ دل تاں آہدا ہے پھر نمھی سڳدا۔ واہ واہ۔ دل تاں آہدا ہے پھر نمھی سڳدا۔ پوری دل دی میں کر نمھی سڳدا۔ واہ۔ میں وی شاعری دا پاند پکڑیا ہے، میں تاں مر کے وی مر۔ واہ، کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ واہ واہ، واہ واہ۔ دوبارہ پڑھیں۔ دل تاں آہدا ہے پھر نمھی سڳدا۔ واہ۔ پوری دل دی میں کر نمھی سڳدا۔ میں وی شاعری دا پاند پکڑیا ہے، میں تاں مر کے وی مر نمھی سڳدا۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ ریل گݙی دی پٹڑی وانگوں ساݙا میل اے مشکل۔ توڑے ݙوہیں رلے ہیں پر کلھے کلھے۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ ریل گݙی دی پٹڑی وانگوں ساݙا میل اے مشکل۔ توڑے ݙوہیں رلے ہیں پر کلھے کلھے پئے ہیں۔ واہ واہ۔ اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نی۔ اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نی۔ اوندی یاد دا سجھ ہے نال ساݙے، سجھ ہوندیں ݙیوے ٻلدے نی۔ او چھوڑ ڳئے اوندے بعد ساݙے، ݙینہہ محشر ہن پر ڈھلدے نئیں۔ اوندی یاد عمران سنبھال کے رکھ، جیڑھے ویندے ہن۔ سلامت رہو یار۔ کیا بات ہے۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ واہ واہ۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ میݙے بوچھݨ کوں سئے ٻارے ہن، ہک ہک ݙکھلائے او نئیں ٻولیا۔ کیا کہنے یار، واہ واہ۔ اوندے ٻول سݨݨ کوں کن میݙے، بھانویں سکدے ڳئے او نئیں ٻولیا۔ واہ واہ۔ عمران توڑے میں چیخدی رہی، دل چیر ݙکھائے او نئیں ٻولیا۔ واہ واہ۔ کیا لیکھ ہن میݙی قسمت دے، کیا لیکھ ہن میݙی قسمت دے، اوہو تھی ڳئے جو کجھ ہووݨا ہا۔ تیکوں خوشیاں ڈھیر نصیب تھیاں، میں اڄ وی غم اچ پووݨا ہا۔ میں روندیں اکھیاں لال کیتیاں، منہ دھووݨا یا نہ دھووݨا ہا۔ ایویں قسمت ہئی عمران میݙی، تیں کھلݨا ہا، میں رووݨا ہا۔ واہ واہ۔ ہک ݙوہڑا ہے سرکار کہ سک بھا ہے، سک بھا ہے تن تنور بݨے، میݙے خون دا ٻالݨ ٻلدا پئے۔ واہ واہ۔ سک بھا ہے تن تنور بݨے، میݙے خون دا ٻالݨ ٻلدا پئے۔ ہر پاسوں لوک شریک کھڑن، ہر ہک دا ذہن وی کھلدا پئے۔ ہک او نئیں واپس ول آیا، ٻیا ہر کوئی واپس ولدا پئے۔ عمران یعقوب کوں ونڄ آکھو، تیݙا یوسف کھوہ وچ پلدا پئے۔ غزل دے شعر ہن کہ مونجھ تیݙی جے ہاں کوں کھاندی رہ ویسی۔ واہ واہ۔ مونجھ تیݙی جے ہاں کوں کھاندی رہ ویسی۔ اکھ ول ایویں ہنج اچ بھاندی رہ ویسی۔ واہ واہ۔ تہوں میں اوندا چولا سانبھی ٻیٹھی ہاں۔ تہوں میں اوندا چولا سانبھی ٻیٹھی ہاں۔ ایں کن یار دی خوشبو آندی رہ تہوں میں اوندا چولا سانبھی ٻیٹھی ہاں۔ ایں کن یار دی خوشبو آندی رہ ویسی۔ سدھ نئیں کتنا عرصہ ہجر دی اترس وچ۔ سدھ نئیں کتنا عرصہ ہجر دی اترس وچ۔ دلڑی شودی مونجھی ماندی رہ ویسی۔ اور شعر ݙیکھسو کہ خان پٹھاݨے خان دی روح وی محشر تئیں۔ واہ واہ۔ خان پٹھاݨے خان دی روح وی محشر تئیں۔ خواجے سئیں دی کافی ڳاندی رہ ویسی۔ اے وی تیݙا معجزہ ہے تیݙی بخشی ہوئی۔ اے وی تیݙا معجزہ ہے تیݙی بخشی ہوئی۔ ماڑی شئے وی من کوں بھاندی رہ ویسی۔ اللہ غربت ٹال ہے نئیں تاں ایں تھیسی۔ اللہ غربت ٹال ہے نئیں تاں ایں تھیسی۔ اتھاں دھی دے سر اچ چاندی رہ ویسی۔ واہ واہ۔ جے تئیں او عمران منیندا نئیں او تئیں۔ جے تئیں او عمران منیندا نئیں او تئیں۔ سیت دی کالی پیریں ڈھاندی رہ ویسی۔ واہ واہ۔ مونجھ تیݙی جے ہاں کوں کھاندی رہ ویسی۔ ہک ٻئی غزل دے کجھ شعر ہن کہ آپ ہوݨی دے نال میں ہوواں۔ واہ واہ۔ آپ ہوݨی دے نال میں ہوواں۔ آپ اپݨی مثال میں ہوواں۔ واہ واہ۔ آپ ہوݨی دے نال میں ہوواں۔ آپ اپݨی مثال میں ہوواں۔ میݙا ہووݨ ہمیش توں ہوویں۔ میݙا ہووݨ ہمیش توں ہوویں۔ نال تیݙے نہال میں ہوواں۔ میݙا سارا خیال توں ہوویں۔ میݙا سارا خیال توں ہوویں۔ تیݙا سارا خیال میں ہوواں۔ میݙے دل دی دھمال توں ہوویں۔ میݙے دل دی دھمال توں ہوویں۔ تیݙے دل دی دھمال میں ہوواں۔ جیویں شاکر ہا عکس طارق دا۔ جیویں شاکر ہا عکس طارق دا۔ اوویں شاکر دی جھال میں ہوواں۔ واہ واہ۔ توں ہے عمران فن فرشتیں دا۔ توں ہے عمران فن فرشتیں دا۔ تیݙے اندر کمال میں ہوواں۔ واہ واہ۔